بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے ناظرین، اڄ میں تیکوں جیڑھی شخصیت دا تعارف کرواوݨ آلا ہاں، او ساݙے سینئر شاعر ہن، بزرگ شاعر ہن، عبدالحمید راکب صاحب۔ ذات دے امداݨی تھیندن۔ کجھ عرصہ پہلے محمد پور دے وچ رہائش ہئی، ہݨ جوہر توں جامپور نال انہیں اپݨا تعلق بݨایا ہویا ہے، اتھیں گھر بݨایا ہویا ہے۔ اڄ اساں انہاں دے گھر وچ حاضر ہیں اور اساݙی کچہری دے وچ جناب سلیم انصب صاحب موجود ہن، برادر کاشف صاحب موجود ہن اور جناب جمیل عاصم صاحب موجود ہن۔ تے میں محترم حمید صاحب راکب کنے گزارش کریساں، پہلے اپݨا سارے ناظرین کوں تعارف کرواون۔ السلام علیکم۔ میݙا ناں سئیں عبدالحمید تے قلمی ناں عبدالحمید راکب ہے۔ میں ذات دا امداݨی تھینداں، جیویں تعارف کرا ڳئن بربل مولائی صاحب۔ جامپور جوہر ٹاؤن دے نال میݙی جگہ ہے۔ تے اڄ انہیں دی خاص شفقت ہے، میݙی جاہ تے لنگھ آئن۔ میں انہیں دا ممنون ہاں۔ بڑی مہربانی، ساݙے واسطے اعزاز ہے۔ ہݨ میں تہاݙے کنے گزارش کریساں، ساݙے پیارے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اقدس دے وچ ساکوں نعت سݨواؤ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ہر جی پیا لنگر کھاندا ہے، سرکار مدینے والے دا۔ واہ واہ۔ ہے خاص وسیلہ عاصیں دا، دربار مدینے والے دا۔ ہر جی پیا لنگر کھاندا ہے، سرکار مدینے والے دا۔ ہے خاص وسیلہ عاصیں دا، دربار مدینے والے دا۔ سبحان اللہ۔ مارن پتھر بدلے دعا ݙیوے، منگ رحمت ڈھیر عطا ݙیوے۔ مئی ٻڈھڑی وی من ٻیٹھی ہئی، سئیں پیار مدینے والے دا۔ رب طٰہٰ تے یاسین آہدے، جڳ صادق تے آمین آہدے۔ سبحان اللہ۔ رب طٰہٰ تے یاسین آہدے، جڳ صادق تے آمین آہدے۔ دشمن وی ونڄ کے ݙیندے ہن اعتبار مدینے والے دا۔ واہ واہ، واہ واہ۔ ہر جی پیا لنگر کھاندا ہے، سرکار مدینے والے دا۔ سبحان اللہ۔ ہے خاص وسیلہ عاصیں دا، دربار مدینے والے دا۔ سروں سر سجدے توں چایا نئیں، جے تئیں امت کوں بخشایا نئیں۔ واہ واہ۔ سروں سر سجدے توں چایا نئیں، جے تئیں امت کوں بخشایا نئیں۔ رب سئیں نے پورا کر چھوڑے اقرار مدینے والے دا۔ ہے خاص وسیلہ عاصیں دا، دربار مدینے والے دا۔ رب عرش سݙا دیدار کیتے، سݙ نیڑے بے حد پیار کیتے۔ رب عرش سݙا دیدار کیتے، سݙ نیڑے بے حد پیار کیتے۔ رڄ رڄ تے رب سئیں آپ ݙٹھے انوار مدینے والے دا۔ سبحان اللہ۔ ہر جی پیا لنگر کھاندا ہے، سرکار مدینے والے دا۔ ہے خاص وسیلہ عاصیں دا دربار مدینے والے دا۔ سڑ لوہا گرم سلاخ تھیون، توڑے جتنی پئے گستاخ تھیون۔ سڑ لوہا گرم سلاخ تھیون، توڑے جتنی پئے گستاخ تھیون۔ تھیندا راہسی ازل ابد توݨی پرچار مدینے والے دا۔ اے خاص وسیلہ عاصیں دا دربار مدینے والے دا۔ جیڑھا سئیں دا ٻانھا بݨ ویندے، لنگھ راکب پار پتݨ ویندے۔ جیڑھا سئیں دا ٻانھا بݨ ویندے، لنگھ راکب پار پتݨ ویندے۔ نہ اتھ اڑسی نہ اتھ اڑسی، حبدار مدینے والے دا۔ ہر جی پیا لنگر کھاندا ہے، سرکار مدینے والے دا۔ جزاک اللہ جی، بہت شکریہ۔